दुआए नूर शरीफ वीडियो को लाइक फरमा दें और इस वीडियो को आखिर तक ज़रूर सुने। इंशाअल्लाह बहुत फ़ायदा हासिल होगा। जज़ाकल्लाहु खैरा। दुआए नूर। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वसल्लल्लाहु अला सय्यिदिना मुहम्मद वअला आलिहि वसहबिहि वसल्लम। बिस्मिल्लाहिन नूर। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी हुवा मुदब्बिरुल उमूर वल्हम्दुलिल्लाहिल्लज़ी हुवा खालिकुन नूर वअनज़ल अत-तौरात अला जबलित तूर फी किताबिन मस्तूर वअला अस्सराइ वद्दर्राइ मशकूर। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी अनज़लल किताब। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी खलक़स समावाति वल अर्द वजअलज़ ज़ुलुमाति वन नूर। सुम्मल्लज़ीना कफ़रू बिरब्बिहिम यअदिलून। काफ़ा या ऐन साद हामीम ऐन सीन क़ाफ। इय्याका नअबुदु व इय्याका नस्तईन। अल्लाहु लतीफ़ुन बिइबादिही यर्ज़ुक़ु मन यशा व हुवल क़विय्युल अज़ीज़। या काफ़ी कुल्ल शै इक्फ़िनी मिन कुल्लि शै वस्रिफ़ अन्नी कुल्ल शै फ़इन्नका क़ादिरुन अला कुल्लि शै। सुब्हानल्लाह व ला इलाहा इल्लल्लाह वल्हम्दुलिल्लाह वल्लाहु अकबर वला हौल वला कुव्वत इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। बिस्मिल्लाहि खैरिल अस्मा फिल अर्दि वस्समा। बिस्मिल्लाहिल्लज़ी ला यदुर्रु मअ इस्मिही शैउन फिल अर्दि वला फिस समाइ व हुवस समीउल अलीम। बिस्मिल्लाहि अस्बहतु व अम्सैतु व अलल्लाहि तवक्कलतु। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका बिस्मिकल अज़ीमिल अअज़म व बिवजहिकल करीमिल अकरम व अस्अलुका बिफज़लिका अला जमीइ खल्क़िक या राफ़िअद दरजात या मुजीबद दअवात या आलिमस सिर्रि व अख़फ़ा या गाफ़िरल ख़तीआत या क़ाबिलत तौबात या मुक़ीलल असरात या मुदाइफ़ल हसनात या मुतजाविज़न अनिस सय्यिआत या मुफ़र्रिजल कुर्बात या क़ाबिलस सदक़ात या दाफ़िअल बलियात या वासिअल अतिय्यात या हादियन अनिद दलालह या फ़ातिरस समावाति या मुनज़्ज़िलल आयात या मुनज़्ज़िलल आयाति मिन फ़ौक़ि सब'i समावात या सातिरल क़बीहात या क़ादियल हाजात या दाफ़िअल बलियात या अज़ीमर रजा
سيدنا محمد خير خلقك ومظهر حقك وعلى آله وصحبه الطيبين الطاهرين أجمعين وسلم تسليما كثيرا. وحسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. اللهم بحق هذا السر المكنون المخزون الذي هو بين الكاف والنون، أن تجعل لي من كل هم وغم فرجا، ومن كل ضيق مخرجا، وأن تجمع لي بين خير الدنيا والآخرة، وأن تقضي حاجتي التي أنت تعلمها في وقتي هذا من خير الدنيا والآخرة، تسمي حاجتك يا أرحم الراحمين، يا أرحم الراحمين، يا أرحم الراحمين. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما إلى يوم الدين. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. بسم الله النور. الحمد لله الذي هو مدبر الأمور، والحمد لله الذي هو خالق النور، وأنزل التوراة على جبل الطور في كتاب مسطور، وعلى السراء والضراء مشكور. الحمد لله الذي أنزل الكتاب، الحمد لله الذي خلق السماوات والأرض وجعل الظلمات والنور، ثم الذين كفروا بربهم يعدلون. كافها يا عين صاد حميم عين سين قاف. إياك نعبد وإياك نستعين. الله لطيف بعباده يرزق من يشاء، وهو القوي العزيز. يا كافي كل شيء، اكفني من كل شيء، واصرف عني كل شيء، فإنك قادر على كل شيء. سبحان الله ولا إله إلا الله، والحمد لله والله أكبر، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله خير الأسماء في الأرض والسماء،
بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله أصبحت وأمسيت وعلى الله توكلت. اللهم إني أسألك باسمك العظيم الأعظم وبوجهك الكريم الأكرم، وأسألك بفضلك على جميع خلقك يا رافع الدرجات يا مجيب الدعوات يا عالم السر وأخفى يا غافر الخطيئات يا قابل التوبات يا مقيل العثرات يا مضاعف الحسنات يا متجاوزا عن السيئات يا مفرج الكربات يا قابل الصدقات يا دافع البليات يا واسع العطيات يا هاديا عن الضلالة يا فاطر السماوات يا منزل الآيات من فوق 7 سماوات يا ساتر القبيحات يا قاضي الحاجات يا دافع البليات يا عظيم الرجاء إن قطع الرجاء إلا منك. أسألك أن تصلي على سيدنا محمد خير خلقك ومظهر حقك وعلى آله وصحبه الطيبين الطاهرين أجمعين، وسلم تسليما كثيرا. وحسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. اللهم بحق هذا السر المكنون المخزون الذي هو بين الكاف والنون، أن تجعل لي من كل هم وغم فرجا، ومن كل ضيق مخرجا، وأن تجمع لي بين خير الدنيا والآخرة، وأن تقضي حاجتي التي أنت تعلمها في وقتي هذا من خير الدنيا والآخرة، تسمي حاجتك يا أرحم الراحمين، يا أرحم الراحمين، يا أرحم الراحمين. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما إلى يوم الدين. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. آمنت بالله صدق الله مولانا.